آپ ڪا اپنا پسنديده فائيو ٽائيم ويب چينل. عنايت منگي صاحب هينئر اوهان زيتون جي باغ ۾ پورهيو پيا ڪيو ۽ اسين ناظرين کي اهو ڏيکاريون پيا ڪلپيون جنهن ۾ توهان جا ملازم جيڪي توهان سان گڏ ڪم ڪندا آهن اهي زيتون گڏ پيا ڪن ۽ مٿي وڻ تي چڙهي مٿان وڻ تان به زيتون لاهين پيا وري هيٺ لاهي پڌر تي گڏ پيا ڪن ته هن باغ تي توهان مزدوري ڪندي گهڻو ٽائيم توهان کي ٿي ويو آهي؟ سائين هتي اسان کي تقريبن ٻه ٽي سال ٿي ويا آهن اسان جو جيڪو شاعر آ دوست بدرالدين ڪير هي باغ ان جو آهي اسين ان سان گڏ آهيون، اسان کي هي جيڪي گلن جو باغ سامهون ڏسو ٿا، ان کان پوء زيتونن جو باغ آ، اسان هتي پنهنجو ڪم ڪار ڪندا آهيون، محنت جي معنيٰ ڪري پنهنجي ٻچن جي لاء روزي سوپري، ڇو ته هاڻي راڳداري ته تمام هڪڙو وسيع جهان آ، ان ۾ ته اڄڪلهه جو جيڪو دور اچي ويو آ ته ڪافي ماڻهن کي ٻڌڻ جو شوق ته گهڻو آ پر راڳ ۾ اهو روزگار بزنس هاڻي نه رهيو آ. ٺيڪ آ سائين پوء انهيء ڪري ٿورو اسان ان کي ٿورڙو سائيڊ تي رکي پنهنجي ٻچن جي لاء روزي محنت ڪيون ڇو نوڪري هوندي آ ماڻهو کي سائيڊ ۾ ڪا ڪاروبار هوندو آ اهو به ڪونه خبر اٿو آرٽسٽ ماڻهو جي زندگي ڇا آهي توهان پاڻ ڏسو ٿا پوء انهيء ڪري اسان ٿورو ٿورو فن کي سائيڊ شوق ته هاڻي اهو ختم ڪونه ٿيندو اهو پيو هلندو رهندو جيستائين هن ۾ رڳن ۾ ساهه آهي پر ان جي ڪري ٻچن جي روزي روٽي ضروري آ پوء هتي مان هوندو آهيان تقريبن سڄو ڏينهن ڪم ڪار جيڪو هوندو آ اهو ڪري ۽ پوء ٻچن جي پنهنجي روزي اسان ڪري پنهنجو وقت گذاريون ٿا پيا. اچو ته ناظرين عنايت صاحب کان پڇون ٿا ته هينئر اسان کي ڪنهن جو راڳ ٻڌائي ٿو. سائين مان هن مهل توهان کي سائين ٻڍل سائين جي ڪافي ٿو ٻڌايان سڄڻ ريء ويٺي سڪان سڪان ڇو ته هنن شين جي تمام گهڻي ضرورت آهي هن چينلن تي ۽ ڏسي ڪري ٻڌي ڪري توهان ضرور پنهنجا ڪمينٽس رڪارڊ ڪرائجو توهان جا لک قرب توهان جون لک مهربانيون ٿينديون ڀاء. سور شل سڙي وڃي. جيئن ساوڪ ساڙي سيء، ساريندي تن سڄڻن کي منهنجو جليو وڃي م جيء، سهڻا اوري ٿي ته ڏک ڏولاوا اوريون. هي سڄڻ ريء ويٺي سڪان سڪان، سڄڻ ريء ويٺي سڪان سڪان، مان ته محبت ماري آهيان، مان ته محبت ماري آهيان. سڄڻ ريء ويٺي سڪان سڪان، سڄڻ ريء ويٺي سڪان سڪان، مان ته محبت ماري آهيان، مان ته محبت ماري آهيان. هو کڻندس کان پل نه لڏي، کڻندس کان پل نه لڏي. کڻندس کان پل نه لڏي، کڻندس کان پل نه لڏي، وحدت واريون وکان وکان، وحدت واريون وکان وکان، مان ته محبت ماري آهيان، مان ته محبت ماري آهيان. سڄڻ ريء ويٺي سڪان سڪان، سڄڻ ريء ويٺي سڪان سڪان، مان ته محبت ماري آهيان، مان ته محبت ماري آهيان. آخر ۾ توهان پنهنجي ڏسندڙن کي ڪو ميسيج ڏيندا ۽ فائيو ٽائيم ويب چينل لاء به ڪجهه لفظ چوندا ته مهرباني ٿيندي. فائيو ٽائيم جيڪو توهان جو چينل آهي تمام توهان جو وڏو قدم آهي سٺي ڳالهه آهي ۽ پنهنجي ٻڌڻندن ۽ پوري دنيا ۾ جيڪو توهان هي آواز رڪارڊ ڪري جهنگ جهر ۾ توهان اتي پهچايو توهان يقينن اها جس لهڻي ڇو ته اسان جا الاهي ايترا فنڪار آهن يقين ڪيو ته ايڏا وڏا وڏا سٺا سٺا آواز آهن جو انهن کي ايترو ذريعو ڪونهي ڪو ڪنهن تي پهچڻ لاء پر هي توهان جو يقينن وڏو قدم آهي ۽ توهان کي جس لهڻي ان شيء تي اسان توهان کي وري به ان جي لاء سلام پيش ڪيون ٿا سر. ميسيج اهو آ جيڪي راڳ جي دنيا ۾ اچڻ چاهين ٿا ته اهي گهٽ ۾ گهٽ راڳ سکن ۽ ڪاپي ڪلچر کي صفا ختم ڪري ڇڏين جيڪي ڪاپي ڪلچر ڳائين ٿا ۽ شاعري معياري ڳائين ته اها اڃا ڀلي ٿيندي پنهنجي ڌنون ڪمپوز ڪن جنهن سر تي ڳائن ٿا گهٽ ۾ گهٽ راڳداري انهن ۾ نه هجي ته جنهن سر تي ڳائن ٿا ته اهو ان کي سر ياد هجڻ کپي. هاڻي اسان جا الاهي دوست فنڪار ڳائن ٿا جن کي ڪا خبر سر جي ناهي. يقين ڪيو جنهن فنڪارن سان اسان وڃون ٿا باجو وڄائڻ ڪٿي، ابا مان ڳايان منهنجي ڪڍ لڳو. ابا ڪڍ تنهنجي اسان ڪيئن لڳون تون سر ته ٻڌاء. سر ٻڌائيندين راڳداري ته پري پر تقريبن اها نوجوانن ۾ سکيا جي جيڪا شرح آهي اها گهٽ آهي. باقي راڳ ڳائڻ لاء الاهي توهان کي فنڪار ملندا. اها ان جي لاء پيغام منهنجو اهو آهي ته ڪنهن سٺي سينيئر استاد کان سکو ۽ ان کان پوء توهان راڳداري سکو، راڳداريء کان پوء سر سکو، جيڪو سر توهان ڳايو ٿا ڪهڙي سر تي ڳايو ٿا، توهان جو اسڪيل ڪنهن آواز راڳ ميچ ٿئي ٿو، ان حوالي سان سکيا توهان کي ضروري آهي، اهو ئي اسان جو پيغام آهي. تون به دل سان سڏين توڏي مان نه اچان، ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو. تون سينگار ڪرين ڏسي مان نه ٺران، ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو. تون به دل سان سڏين توڏي مان نه اچان، ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو. تون سينگار ڪرين ڏسي مان نه ٺران، ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو. تنهنجي سونهن مٿان قربان ٿيان، تو تان گهور سڄڻ جند جان ڪيان. تنهنجي سونهن مٿان قربان ٿيان، تو تان گهور سڄڻ جند جان ڪيان. تنهنجي صورت تي مان سار نه ٿيان، ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو. تون سينگار ڪرين ڏسي مان نه ٺران، ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو. تون دل سان سڏين توڏي مان نه اچان، ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو. تون سينگار ڪرين ڏسي مان نه ٺران، ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو. आपका अपना पसंदीदा 5 टाइम वेब चैनल।